ئەسسالام دوستلار، 32 كۈنلۈك ئۇزۇن بىر سەپەردىن كېيىن ئەڭ ئاخىر مانا بۈگۈن ئىشخانامغا، ئۈستىلىمگە قايتىپ كەلدىم. ھەقىقەتەن ئۈستىلىمنى، ئىشخانامنى سېغىنىپتىمەن. 10-ئاينىڭ 30-كۈنىسى رەئىس تۇرغۇنجان ئالاۋۇدىن بىلەن بىرگە تايلاندقا، بانكوكقا سەپەر قىلغانتۇق. ئۇ ياقتىن توكيوغا، توكيودىن تورونتوغا، تورونتودىن ئوتاۋاغا، ئوتاۋادىن جېنېۋەگە، بىرلەشكەن مىللەتلەر تەشكىلاتىغا، بېرلىنغا، بريۇكسەلگە دېگەندەك قىتئەلەر ئارا بىر ئۇزۇن سەپەرلەردىن كېيىن قايتىپ كەلدۇق. بۇ بىر ئايلىق سەپىرىمىز جەريانىدا نۇرغۇنلىغان خەلقئارالىق تەشكىلاتلار بىلەن تونۇشۇش، بولۇپمۇ بۇ سەپەرلىرىمىزدە 13تىن ئارتۇق خەلقئارا يىغىنلارغا، فورۇملارغا ۋە يۇمىلاق ئۈستەل يىغىنلىرىغا قاتنىشىپ، ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنى كۈن تەرتىپكە ئەكېلىش پۇرسەتلىرىمىز بولدى. مەجبۇرىي ئەمگەك، ئۇيغۇر مەجبۇرىي ئەمگىكىنى توختىتىش مەسىلىسىدە چارە-تەدبىرلەر ئىزدەش بولدى. ۋەتىنىمىزدە بولۇۋاتقان دىنىي ئېتىقاد ئەركىنلىكى مەسىلىسى توغرۇلۇق يۇمىلاق ئۈستەل سۆھبەتلىرىگە قاتناشتۇق. دېمەك، بۇ جەرياندا خەلقىمىزنىڭ دەردىنى دۇنيا جامائەتچىلىكىگە ئاڭلىتىش بىلەن بىرگە، بۇنىڭ ئۈچۈن بەزى چارە-تەدبىرلەر ۋە مۇزاكىرىلەر ئېلىپ باردۇق. ئۇنىڭدىن باشقا، بۇ سەپەرلىرىمىز جەريانىدا يەنە توپلام 20گە يېقىن ئايرى-ئايرى يۇقىرى دەرىجىلىك ھۆكۈمەت رەھبەرلىرى بىلەن، پارلامېنتارلار بىلەن ۋە دىپلوماتلار بىلەن ئۇچرىشىپ، يۇقىرىدا مەسىلىلەر ھەققىدە سۆھبەتلەر ئېلىپ بارغان بولدۇق. ۋە شۇنىڭ بىلەن يەنە ئەڭ مۇھىمى، بۇ سۆھبەتلىرىمىز، بۇ سەپەرلىرىمىز جەريانىدا ھەر قايسى دۆلەتلەردىكى، بولۇپمۇ كانادا ۋە توكيو، ياپونىيە ۋە باشقا دۆلەتلەردىكى ئۇيغۇر جامائەتچىلىكى بىلەن، ئۇيغۇر تەشكىلاتلىرىمىز بىلەن كۆرۈشۈش، ئۇلار بىلەن مۇڭدىشىش ۋە ئالدىمىزدىكى ئىشبىرلىك مەسىلىلىرى ۋە خىزمەتلىرىمىزنى كۈچلەندۈرۈش ھەققىدە گۈزەل سۆھبەتلىرىمىز بولدى. شۇنداق قىلىپ، 32 كۈنلۈك بىر سەپەردىن كېيىن ساق-سالامەت ئىشخانىمىزغا قايتىپ كەلدۇق. ئەمما ئارام ئېلىش يوق، يەنە خىزمەتكە داۋام.